السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کرا، سبسکرائب کر گھنن تے ہݨ کرنے ویڈیو شروع۔ اے جی جانوراں دا کم چالو، سردی دے وچ صاف صفائی تھیندی پئی ہے۔ اے جانور خشکال پوندے ودن۔ اے جی کافی لوگ پچھی پئے ہوندن کہ جانوراں دا کم کیویں ہے، منافع بخش ہے کیویں ہے، لیکن منافع بخش ہے کافی، ماشاءاللہ چنڳے، اچھا کم ہے۔ لیکن ایندے وچ، ایں کم دے وچ چھٹی وی کوئی نہیں۔ اے ݙیکھ گھنو بھائی کوں ہݨ سویرے سویرے کتنی ٹھنڈ ہے، ٹھنڈ دے وچ صاف صفائی کریندا پئے۔ لیکن کاروبار اچھا ہے، ہک قسم دا ہے، لیکن ایں کم دے وچ چھٹی وغیرہ کوئی کائنی بالکل وی۔ 24 گھنٹے انہاں دے نال رہݨا پوندے۔ ہک بندے کوں تاں لازمی ڈیوٹی ݙیوݨی پوندی ہے۔ اے بھائی کوں ݙیکھ ہݨ ڈیوٹی ݙتی پئے پکی۔ اے ٻکری گھاہ کھاندی پئی ہے۔ اے چھوٹے جانور ہن، او وݙے جانور ہن۔ اے کٹے سی ڳئے ایندے وچ، کٹے ماشاءاللہ اچھے۔ ݙیکھو، جئیں جئیں بھائی کوں پسند آون، ماشاءاللہ آکھسو۔ کھلا سسٹم بالکل، جانور خود کھاسن پیسن مکمل۔ دور دور تک ݙیکھو کافی دھند ہے اڄ، سویر سویر the time ہے، تقریباً ہی ٹائم تھی چکے 9 وڄ تے 10 منٹ۔ ول وی کافی دھند ہے ہالی۔ اڄ بارش دا موسم بݨا کھڑے، لڳدے کہ بارش آندی ہے، بارش ݙسا ڳئے۔ اے گیٹ جی رنگ تھی چکے بالکل، پلر وغیرہ کلر تھی چکے ہن۔ اے گیٹ وی رنگ تھی چکے۔ اے چاچو ہوراں the gate ہی رنگ تھی چکے بالکل، ساݙی طرح بالکل۔ تے ایں چاچو دا یہ گیٹ رنگ تھی چکے۔ اچھا جی، گراج دا کم، گودام دا کم مکمل تھی چکے بالکل۔ گودام دا کم بالکل کلیئر تھی چکے، گیٹ وغیرہ کلر تھی چکے بالکل۔ اے ݙیکھو جی، گیٹ وغیرہ کلر تھی چکے بالکل۔ ݙیکھو، کلر تھی چکے بالکل، گیٹ the colour. ماشاءاللہ، کافی وݙا گودام بݨا ݙتے، اے ݙیکھو کافی۔ چلو بھئی، اساں آکھے ایندے وچ گندم وغیرہ، کپاہ وغیرہ بندہ رکھے تے چلو کافی مقدار وچ آ ونڄے۔ ایں بندہ تنگ تھیندے کافی، کپاہ ٻاہر پئی ہووے تے بارش آوے تے مسئلہ بݨدے، گندم ٻاہر پئی ہووے تے مسئلہ بݨدے۔ چلو کوئی سامان وغیرہ مکمل اندر رکھ ݙیندے بندہ، سٹور ہک قسم بݨ ویندے۔ اے جی بائیک کوں میں لیمینیشن کرا کے آیا، میں شاخاں دے اُتے لیمینیشن کرائی ہے، ریماں دے اُتے کرائی ہے لیمینیشن۔ ݙیکھو بھائی، سلنسر دے اُتے کرائی ہے لیمینیشن۔ ݙیکھو، کافی اچھی لیمینیشن تھی ڳئی ماشاءاللہ۔ جئیں جئیں بھائی کوں اچھی لڳے، ساکوں کمنٹس لازمی ݙسیسو۔ تے جئیں جئیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے اجوا بیبی کھیݙدی ودی ہے۔ ابو، کیا کریندی ودی ہیں؟ اجوا، ادھر ݙیکھو۔ اے اتھے ݙیکھو ابو۔ ارے اجوا، شے گھنݨی ہے؟ ہیں، کیڑھی شے گھنݨی ہے؟ ݙیکھا، ہک منٹ، اے ٹوپی اُتے کر ذرا، اے چل، چل، اے ݙیکھ نا۔ او ݙیکھو، کیڑھی شے گھنݨی ہے؟ کیڑھی شے؟ پیسے کتھے ہن؟ پیسے کتھے ہن؟ پیسے چائی ودی ہیں؟ کتنے روپے ہن؟ 2 روپے ہن؟ 2 روپے نہیں، 10 روپے ہن۔ ہاں۔ چلاواں، گݙی چلاواں، گݙی چلاؤ۔ کار چلاواں، کیویں چلݨی؟ چلاویں ابو؟ بھڄا، بھڄا۔ بھڄا، ایکوں بھڄا۔ لیکن بھڄاویں نا۔ نہیں وی بھڄیندی؟ چلو نہ بھڄا ول، چلو ٹھیک ہے۔ اچھا جی، میرے کمرے دا کم تقریباً فائنل تھی چکے۔ الماری دا تہاکوں او ݙکھینے، چیک کروینے، آؤ۔ ماشاءاللہ۔ جئیں جئیں بھائی کوں میری ویڈیو پسند آوے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ بلکہ تہاکوں بیک کیمرے نال ویو ݙکھینے ہیں الماری دا۔ جی چائے آ ڳئی ہے صبح صبح شاپ تے آ کے۔ سر چپاری ساری چائے نال گزردی ہے، چائے پینے ہیں۔ اے جی ساݙا ہونہار وی آئی پی دکاندار ہے، سویر سویر the time ہے، ٻے ٹھنڈ دے وچ حالی اڄاں گھروں کائنی نکھتے، اے ٹائم نال جوان شاپ تے آئے ٻیٹھے ہیں ٹائم۔ ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو جی مارکیٹ بند ہے فی الحال، ہیں ٹائم مارکیٹ ساݙی مکمل بند ہے، میری اپݨی شاپ بھی بند ہے۔ ہیں ٹائم میں ہیں ٹائم آیا، اے مکمل مارکیٹ بند ہے۔ اے ݙیکھ گھنو۔ تے لیکن اے بندہ رات پتہ ستا کائنی، پتہ نہیں کیا مزہ ہے، پتہ نہیں۔ الحمدللہ۔ سویر ٹائم آنے آئے، محنت کیتی ٻیٹھے ہیں، پیسے وٹی ٻیٹھے ہیں۔ اچھا، چوکھے وٹی ٻیٹھے وے لالے، سویر سویر نا۔ الحمدللہ۔ میں الحمدللہ۔ کئی 5، 10 ہزار وٹی ٻیٹھے ہوئے گھنٹے کھن۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ول کوئی چائے منگواؤ ساݙے واسطے۔ ہیں؟ اچھا، اچھا۔ پلیسو صحیح ہے، خالی حاضر کیتی وے؟ نہ، نہ، پلیسو۔ اچھا، اچھا، ول ٹھیک ہے۔ اے ݙیکھو بھائی جان آیا ودن سپیشل سائیکل تے میرے کول شاپ تے مال گھنݨ واسطے۔ مال گھنݨ، چیپی گھنݨ واسطے آیا ودن لالا؟ اچھا، چیپی کیڑھی، مردانہ یا لیڈیز؟ اچھا، ݙسیندا نہیں وے۔ اچھا، سپیشل کتھوں آئے لالا؟ بستی غریب آباد ہے سپیشل۔ اچھا جی، اڄ اساں اپݨی ویڈیو دا اتھے اینڈ کرنے ہیں۔ جئیں جئیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال شیئر کریسو۔ جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنن۔ تے ہݨ کل ملدے ہیں اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔